سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجاب استدال وزيناتات اما بل 17 مدرخ زور فرنسا بينيام قرماي مريحنت نطبو مدلدالو حوحات ابناي 50 عام تاريخو ابز خبده فتنا كم زودق مغلاصو اب قጭ السودان كابز قسلو حادثيسو دق انستيون تحت 10 عام زعدنيم حصاناتن يم زبل صبصاب موصو وصيت هاغراو ملقق فتنا ايرترا 2024 علاو خوين مهلاون كالن زطقالك خونيو ابزا چانل دمان اي وتر تخاتلتنا مخان سبسكرايب كتغبرون نتانا يدول ملكت كطوغون بخبري يعدمكم أبيرترا وصيت هاجراو ملقق فتنا كال أي درجة عمتك 2023 علاو خمس خونه منستر زينا إيرترا قاليتو حلافيت هاجراو تكال علوي تمرتن ما أكل مرمرن مزنان إيرترا دكتور بسرات قبر تغيسو منستر زينا إيرترا زرقحوا أبزولا حابريتا كابتم أبني لهم عمت هاجراو ملقق فتنا كال أي درجة استساتفو 10 شومن تشحن 630 شومن تمهارو اتم 25 مئتاوي تراي ناي ديغرن دبلوما نت بكم زمصو أفليتو بزخا كابتم إيرترا بهاجراو ملقق فتنا كال أي درجة استساتفو نايلوم عمد تمهارو اتم 75 مئتاويت نابل علوت تكالات تمرت تهاجر كساغاغروم زخل ناي ديغرن دبلوما نت بي ايمصونا لو بمسرت اتتزرغي زول حبريتا دما كابتم 10 شومن تشحن 630 شومن شح تمهارو اتم 2 شحن 889 ناي ديغرن نت بي كمصون كلو اتم شحن 810 دما ناي دبلوما نت بكم زمصو تحبيرو كابزوم نايلوم عمد تفتنتي اتن 24 نت بحد ميتاويت دق انستي منبارن ون تغليصلو بحفشه دما ابز بوقع تحبير زلو وصيت ناي ماتريك باهاز كرن كلو كابتم 10 شومنتن شحن 630 شومنتن تمهارو اتم 10 3 شحن 930 شوعتن تمهارو مال 75 ميتاويت نطبخ يمصخو ترفون كلو اتم 25 ميتاويت زبصحو 4 شحن 690 دما ناي ديغرن دبلوما نطبي امصيم يمزركبو نايلوم عمت هاجراو ملقق فتنا كالاي درجه ايرترا كاب 10 شومنتك 25 مقابيت ملا هاجراب زركبا 26 ماكلات كومدما ابا هاغراويان ابيات تمرتي محبركم ايرتراويان ابريادن جدا سعود عرب ايو تخايدو لومون مبل 17 مدرخ زور فرنسا قصيلا بزو عللو بينيام غرماي كابت تمال زغاطمو مودقتي كاب عوت زعقتو اليتاو صعبينات كيغاطمو نتانا يلو مدرخ ابناي قطليا ماليا وددر مرحي كوين زازي موالا اذا 277 كيلومتر شفنت مبل 17 مدرخ زور فرنسا بعوت ايكواديراوي ريتشارد كاربازا كتزازمن كلا كالاي انجليزاوي سيمون يتس سالسايدما اسبانياوي إريك ماس بموصايم بينيام غرماي مريحنت نطبا دلديلو نابزغص المدرخات زقامت زلا تمالسولو سمبل 16 مدرخ حدقا مودق زقاطمو يرتراو تقدماي بينيام غرماي كنتاتو تمحيشو ابنيلو مبل 17 مدرخ تساتيفو يوعيلو امونغو ابز نبرت قصبتاويت وددر بينيام غرماي نتي اب قطاليا ماليا بوهلل نطبي زسعبو زلو بيلجيماوي ياسبر فيليبسن حدا بحدا قطيمو كسعرون كلو نفلياتهم دما مليسو بحنت نطبي اكفي ولا اب تقصبتاو وددر قديمم زنورو جوجله كاب قدماي كساب رابعي تراخ مقلوون كلو اب تخاليتن تطماتي تنقجلقن بينيام نتعوت نايت مال مدرخ زخونه فيليبسن قديم بمئتاو 11 نطبي رخيبو بزغات مس فيليبسن صنحن ناينت بفللي بحد نطبي مليسو اسفي ولا كنتاتو دما ابرغو كم زلو بزي نايلوم بقعتو انصيري زركب ابزالو مستخيدت مبل 17 مدرخ وددرو بسلام زازم بينيام غرماي بولل نطبي 387 اب ناي نطبي درجه كمرحن كلو قطاليا ماليا دما كساف حجه ابزبانو لا نعو تختيل غاب الجماوي ياسبر فيليبسن بسلسان سلستنت بدحيرو ب354 نطبي يسعب الله صح التكاد مبل 10 شومن تزور فرنسا كابتن تريفن زلوا كالوت مدرخات ولا ون عقبه انتخونت زتحت براغ زلوا بمخانا امونغو بينيامين ياسبر فيليبسن حيال وددر كغبر لا يخيل يزبل قمت الله دحرت لومي مبل 10 مدرخ زور فرنسا نزود الدرب حفشا ناي غزي سرع بچماليان تادي بوغاچا يمرح زلو خوينو بوغاچا بتماسسالين انبس عقبه وهاب مالياون ابزباني زلا ناي نطبيق قطليا ماليا مس بينيام ناي منسيات صعدا ماليا دما ابزمان ايفن بول يركبا بغانتا نزود الدر عابليلا تمرح زلا اتا بوغاچا ابالا زخونه يونايتد عرب اميراتس يا
ሕወሓት ኣብ ናይ 50 ዓመት ታሪኹ ኣብ ዝዋን ኣብ ከቢድ ፈተና ከም ዝኣተወ ገሊጹ ንዝሓለፉ 10 ዓመታት ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ልዑል ተራ ክጻወት ዝጸንሐ ትግራይ ዝመደበሩ ፖለቲካዊ ሰልፊ ሕወሓት ኣብ ናይ 50 ዓመት ታሪኸይ ዝኸበደ ብድሆ ኣጋጢመኒ ክብል ኣውፂዎ ኣብ ዘሎ መግለጺ ሓቢሩ እቲ ሰልፊ ነዚ መግለጺ ዝሃበ ኣብ መቐለ ናይ ላዕለዎት ኣመራርሓ ዋዕላ ድሕሪ ምክያዱ ኣብ ዘውፅአ መግለጺ ኮይኑ ኣብቲ መግለጺ ከዓ ንውልቃዊ ረብሓታት ቀዳምነት ብምሃብ ህልውና እቲ ውድብ ኣብ ሓደጋ ከም ዝወደቐ ኣፍሊጡ እቲ ውድብ ኣብ መግለጺኡ ኣብ ማእከላይ ኮሚቴ ካብ ህዝባዊ ወጋንነት ምዝንባልን ንውልቃዊ ረብሓ ምቕዳምን ብዝተወደበ መንገዲ ምስራሕ ከም ዘይከኣል ገይርዎ ይክብል እንከሎ ምንጭ ጸገማት ናይቲ ሰልፊ ኣብ ማእከላይ ሽማግለ ጉጅላዊ ምትእስሳር ጸረ ዴሞክራሲ ዘመደይ ዘመትካን ብልሽውናን ምዃኑ ገሊጹ ሕወሓት ኣብ ኩናት ትግራይ ምስ መንግስቲ ፌደራል ኣብ ኩናት ካብ ጽመድ ንድሓር ባይቶ ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ሽበራዊ ውድብ ተባሂሉ ተመዲቡ እኳ እንተነበረ ኣብ ዝሓለፈ ቀረበ እዋን ግን ካብ ዝርዝር ግብረ ሽበራ ወፂኡ መሊሱ ኣብ ምርጫ ኢትዮጵያ ንኽሳተፍ ዘኽእሎ ሕጋዊ ፍቓድ ረኺቡ እዩ ብሕጂ ድማ ሕወሓት ብደረጃ ፌደራል ንክልል ትግራይ ዘመሓድር ፖለቲካዊ ሰልፊ ምዃኑ ሕጋዊ ኣፍልጦ ንምምላስ ጻዕሪ ይገብር ከም ዘሎ ይፍለጥ ኣብዚ ናይ ሕጂ መግለጺ ሕወሓት ኣብ ማእከላይ ኮሚቴ እቲ ትካል ዘሎ ጸገም ህዝቢ ከቢድ ጾር ክሽከም ገይርዎ ይክብል ዘሎ ጸገማት ኣብ 50 ዓመታት ታሪኽ ናይቲ ውድብ እቲ ዝኸበደን ፈታንን ምዃኑ ገሊጽዎ ብጀካ ዝውን ሕወሓት ኣብ መግለጺኡ ኣብ ትግራይ ኣብ ምሕደራን ኣጠቓቕማን ክቡር ማዕድናዊ ሃፍቲ ብዝምልከት ጸገማት ከም ዘለውን ጠቒሱላ ከም ዝዝከር ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ዘሪፖርተር እትበሃል ናይ ኢትዮጵያ ማዕከን ኣብ ገለ ከባቢታት ትግራይ ኣብ ዕደና ወርቂ ጀነራላትን ናይ ወፃኢ ሃገራት ዜጋታት ከም ቻይናውያን ዝሳተፍዎ ናይ ወርቂ ኮንትሮባንድ ተፈጢሩ ምህላው ተገሊጹ ነይሩ እዩ መራሕቲ ሕወሓት ከም ዝከር ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣብ ዝተፈላለያ መዓልታት ኣኼባታት ከካይዱ ዝጸንሑ ኮይኖም ኣብዚ ሕጂ ገይሮሞ ዘለዉ ኣኼባ ግን እቲ ውድብ ኣብ ውሽጢ 50 ዓመታት ታሪኹ ዘይረኣዮ ከቢድ ብድሆ ኣጋጢሞ ከም ዘሎ እዮም ተኣሚኖም ኣብ ሱዳን ኣብ ዝቕጽል ዘሎ ግጭት እቶም ዝቆሰሉ ሓደ ሲሶ ደቂ ኣንስትዮን ትሕቲ 10 ዓመት ዝዕድሚኦም ህፃናትን እዮም ክብል ሓካይም ብዘይዶብ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ ናይ ግብረ ሰናይ ኣህጉራዊ ትካል ሓካይም ብዘይዶብ ብተወሳኺ ትካላት ውድብ ሕብራት ሃገራትን ኣህጉራዊ ጉጅለታት ረድኤትን ነቲ ዘሎ ቁልውላው ንምፍታሕ ክትሓጎዙ ጻውዒት ኣቕሪቡ ኣብ ዝሓለፈ ዓመት ሚያዝያ ኩናት ካብ ዝጅምር ኣብ መላእቲ ሃገር ብዓሰርታት ኣሽሓት ዝቆጸሩ ሰባት ተቐቲሎምን ቆሲሎምን እዮም ካብዞም ዝቆሰሉ ድማ እቶም ልዕሊ ሓደ ሲሶ ደቂ አንስትዮን ትሕቲ 10 ዓመት ዝዕድሚኦም ህፃናትን ምዃኖም ተገሊጹላ ኩናት ሱዳን ካብ ዝጅምር ኣውሪድዎ ዘሎ ዕንወት ብቐሊሉ ዘይግለጽ እኳ እንተኾነ ኣብ መዕለቢ ንምብጻሕ ዝግበር ተጨባጢ ጻዕሪ ብዘይምህላው ግን እቲ ኩናት ብሕጂ ክሳብ ክንደይ ክጸንሕን ክንዲ ምንታይ ዕንወት ከወርድን ዝብል ሕቶ ኣሻቐሊ ኮይኑ ይቕጽል ኣሎ ካልእ ምስ ኩነታት ሱዳን ብዝተሓሓዝ ድማ ኣብ ሰሜን ኮርዶፋን ሓይልታት ቁልጥፍ ደገፍ 23 ሰላማውያን ሰባት ከም ዝቆተሉ ተገሊጹ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ኣብ ሰሜን ኮርዶፋን ነጋዶን ሰላማውያን ሰባትን ኣብ ልዕሊ ዘመላልሳ ዝነበራ ቃፍላይ መካይን ብዝኸፈትዎ ተኹሲ ብውሕዶ 23 ሰባት ከም ዝተቆትሉን ሓያሎ ከም ዝቆሰሉን ንማሕበር ሓካይም ብዘይዶብ ብምጥቃስ መርበብ ዜና ሱዳን ቴሌቪዥን ሓቢሩ ብመሰረት እቲ ሓበሬታ ነበርቲ ፋንጎጋ ናይ ዝተባሃለት ቁሸት ብቀዳም 13 ሓምለ ናብ ዕዳጋ ኣብ ዝውሕዝሉ ዝነበሩ እዩ እቶም ዕጡቓት ሃንደበታዊ መጥቃዕቲ ዝኸፈቱሎም ኣብ ዞባ ሰሜን ኮርዶፋን እትርከብ ከተማ አልኡበይት ኣብ ትሕቲ ጽኑዕ ከበባ ሓይልታት ቁልጥፈ ገፍያ ትርከብ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ነፈርቲ ውግእ መንግስቲ ሱዳን ኣብ ዝተፈላለየ ከተማታት ዳርፉር ኣብ ዘካይዶ ዘሎ ጽዑቕ ደብዳብ ዘጊድ ቁጽሮም ብልክዕ ዘይተነጸረ ሰባት ከም ዝተቆትሉን ከም ዝቆሰሉን ተገሊጹ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም